علامت قریبہ کو بالکل یم قیامتس قریب قریمی تم فرمو نبی پاک علیہ السلام دہ علامت کس آسن دہ تم واضح علامت یمن متعلق اکس اکس چیز متعلق تیسہ تفصیل کر نبی پاک بیان انسان چھ حیران گسن کہ اکھ اکھ چیز جزوی جزوی چیز کر نبی پاک علیہ الصلوۃ والسلام بیان تاکہ مین امت گسو پریشان گسن یم ساس فتن ہن زمانی مین امت برہ گس اکھ واضح اکھ علامت آسن حق کیا شت باطل میون کا امت گس پریشان تم سال گسن اس تے فتن مز گس امت مبتلا گسن کہ اس لیے ایم تفصیلا تفصیلا یم حالات بیان کرن یم ایت 10 چیز بیان کرن صحابہ کرام فرماون حضرت ابو موسیٰ اشعری سے روایت چھ اسہ اسہ بیت اسہ قیامت اس متعلق تذکر کر کت متعلق یہ قیامت کر یہ وغیرہ وغیرہ صاف صاف اس ای تذکرہ کرن فرما نبی پاک علیہ الصلوۃ والسلام دس اس کو نظر اطلاع علینا نبی صلی اللہ علیہ وسلم حضرت نبی پاک علیہ وسلم وش جنگت غور سان وچھو کس پتہ فرما صحابہ قیامت گسن توتا برپا کہ جو تانی تو 10 چیز وچھو کس چیز 10 چیز یوتانی وچھو کوئی توتان گسن قیامت برپا تم مز فرما گنڈک چیز نبی پاک علیہ الصلوۃ والسلام یوتائن حضرت مہدی علیہ الصلوۃ والسلام ظاہر گسن توتان گسن قیامت برپا یوتائن حضرت عیسی علیہ الصلوۃ والسلام نازل گسن یوتائن دجال نیلی یوتائن دابت الارض نیلی یوتائن دخان نیلی یوتائن سو ہوا نیلی یوس انسانن تمام انسانن محشر کس شام کس کس میدانس کن ہاں کہ انسانن دہ علامت کر بیان نبی پاک علیہ الصلوۃ والسلام اور پت کر اک اک علامت بالکل کھولت بیان کہ مہدی علیہ الصلوۃ والسلام کس چھ تم سن ذات کیا چھ سو کیا ہے سو کیا کریم کر تفصیلا بیان نبی پاک علیہ الصلوۃ تاکہ ہر اک انسان اگر مہدی یک دعویٰ کرے میرس امت اس برکنگ اس بالکل واضح علم آسن یہ گوس پن علم ذریعہ پرخاون کہ یہ چھ مہدی تو یہ چھ مہدی آج دعویٰ کرن کشیر من کور اڑو دعویٰ اور ان قریب چھ واریہ فتنہ وتھن تو واریہ مکرن دعویٰ یہ چھ تیوت حال کشیر والن اس لیے بھی عرض کرن تیوت حال کشیر والن کہ اکھ انسان چھ کرک جوڑا دیون اکھ جوان جمع کفیر گو تمس پتہ کن کھڑا چاہے سو چھاک نہ چھا مگر گوسا کھڑا وجہ کیا چھ اس بروڈ کن چھ علم کی اس وچھن کرک کم دی زیادہ زور تو اس چھ تمس نی فین مے فوت چھ سمجھ یون علم چھا عمل چھا تقوی چھا نسبت چھا کان کن مستند ادارس من چھ نہ پورت تی چھ اس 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 گوس آسن کرک دیون وول زو نفر گئی پت پت ماج جوڑا لگائن یا اتھے پر دستارا لگون رومالا لگون یا جبہ لگون اس دبن زندہ باد پت سو استن سو دجال چھ سو شیطان چھ سو کیا چھ اشن تس گرزا ورزا اور تیم حالات چھ کشیر ہند یسے کیا مو یسے ونن از یم بیچار اتھ سٹیج ان کھزن تیم چھ مولوی کچھ تیم بیچار اس بل اخ مولوی ہن روپ اخ بنو کشیر والن چھ علماء سے محبت اولیاء سے محبت چھ اس بالکل ازل پٹھ یتی علماء سے اولیاء سے محبت تیم لوگ یہ سینا سو بوت بناون کیا جمعت اللہ غلط فائدہ اس لیے گسن جوان ات فتنس میں مبتلا گسن ان قریب چھ اندیش کہ تم گسن مہدیت کو دعویٰ کرن کیا تم گسن حضرت نعوذ باللہ حضرت عیسی علیہ الصلوۃ والسلام سن زندگی ہن دعویٰ کرن کیا پت گس ان سے مسلمان پریشان اخ جمع گفیر گس تمس سیت یہ سے باسن چھ تم کت ونن یم نہ بالکل نہ چھ قران اس من کن جائے نہ چھ حدیث اس من کن جائے نہ چھ کن جائے تواریخ اس من لب نہیں ون مگر اخ جوان اخ جمع گفیر چھ اسن تمس نار لگاون یہ توئی تو یور توئی تو اس چھ تو او گوئی تو گوو کیا گوڑ وچھ تو کم سے کم یہ انسان سنس امس اگر نہ یہ پرکھیون کم سے کم امس علم پرکھیو شریعت کس ترازو اس مز گوڑ وچھو یہ سمس علم یہ بیان اس برڈ کے کرن چھ سو شا شریعت بار چھ کن کہ ہن یہ چھا قرانی تے اس یہ شریع علم چھا کن کہ ہن یہ ما چھ شریعت اس مخالفت اس کرن اس برڈ کے یہ ما چھ شریعت اس دور کرن حالانکہ یہ مائی بیچر خدا اس قریب گسن امی موجب گنا کس پتہ کن کھڑا امی موجب بوزو کسن مگر سو چھ تس یہ صحیح کتھا کرن یس نہ کن جائے نہ قران اس مز حدیث نہ کن جائے یہ دنیا من صحیح صاحب علم سب پور دنیا سے بیان کرمس مجھ نیون تم کت کر دن زندہ باد تو زندہ باد اشتہاز اشتہا کت چیز سیت یہ کیا گو یہ فتنہ کھڑا یہ گو ام موجود کہ کان علم اس نش سون ذہن چھ بالکل صاف ہو آو بیان کرنے تم دس نار جوڑا کم تامت یہ دن اس جاننے نارن سے خبر سمجھ آو تو مین کا تو بہرحال اس لیے کر حضرت اخا علامت بیان اخا علامت بیان فروق مہدی علیہ الصلاۃ والسلام مثلا ہندوستان اس مز کور ایک شکیل بن حنیف شاہ بدبخت اک انسان تم کو مہدیت اک دعوا دوم بشوز مہدی اور بالکل خبر کتھا مسلمان مون تم سے مہدیت یم گینا ایمان رستے یم گینا ایمان نش خارج وجہ کیا چھ یم مسلمان ام سے مہدیت تسلیم کر تم نشن مہدی علیہ الصلوۃ والسلام علم کی تم پڑھ نس علم نبوت کی اس علم نبوت اس حضرت مہدی علیہ الصلوۃ والسلام متعلق اس اگر تم سو نبی سن علم پڑھی ان اس مہدی علیہ السلام متعلق اس تم گسن گمراہ مگر تمو پڑھو نہ تمو باسو کہ اکھ شخصا گو مہدیت دعویٰ کرن تو اس تے گسو کامیاب شاید سن آخرت تہ بنو یہ مہدی یہ مجدد تمو تو اس دمو
برباد گڈنس گڈنس اس لیے گئی خبر کدہ انسان اسے یہ برباد اس لیے مہدی علیہ الصلوۃ والسلام آسن یاش اخ فرد بشرا یاش آل رسول مس کم مس اخ اخ چیز بیان کرنا حدیث پاکس مجھ فرموک امس آس ناو محمد امس آس یعنی مینس ناوس پہ آس مہدی سن ناو مہدی آس تمس کنیت ناو تمس مہدی تمس کنیت مہدی تم سن اصل ناو آس محمد کیا آس ناو تمس محمد فرموک والد صبس آس تی ناو یہ مینس والد صبس اس یعنی عبداللہ فرموک سہ آس والد صاحب سن طرف حسنی اور والدہ سن طرف حسینی یعنی موج آس حضرت حسین رضی اللہ تعالیٰ خاندان مز اور والد صاحب حضرت حسن سن خاندان مز فرموک سہ آس آل رسول مز یعنی میانو اولادو مز آس